بۇلبۇلنىڭ ئاۋازى كېلىۋاتىدۇ، ۋەتەنداش. ئەمدى سىلەر بىلەن تۆۋەندە باشقا بىر تېمىدا مۇھاكىمە ئېلىپ بارىمىز، ۋەتەنداشلىرىم. بۈگۈن چىسلاغا 2020-يىل 6-ئاينىڭ 29-كۈنى، ھەپتىگە دۈشەنبە. باشقا تېمىدا دېگەندە، ھازىر تور بېتىدە بىر نەچچە نەپەر خەنزۇلار ياكى خىتاي دېموكراتلىرى چىن پوكۇڭ دەيمىز، شىتاۋ دەيمىز، لى يىپىڭ دەيمىز، جاڭ سىنجې دەيمىز، گو باۋشىڭ دەيمىز، ئاندىن داجىۋەن، بۈيۈك ئىراننىڭ دىكتاتورى لى مۇياڭ دەيمىز. ئاساسلىقى مۇشۇ كىشىلەر. قېلىپ قالغان كىشىلەر مۇشۇ كىشىلەر. مەن ئومۇمىي جەھەتتىن بۇلارغا بېرىدىغان ھازىرقى ئۆزىنىڭ ئىشلەۋاتقان ئىشلىرىدىن قارىغاندا، مەن بۇ ئادەملەرنى مۆتىدىل ئادەملەر، يەنى مۆتىدىل دېموكراتلار دەپ ئاتايمەن. بۇنىڭ ئىچىدىن ئۆتكۈررەك پىكىر قىلىدىغان ئادەم بىرسى جاڭ سىنجې بىلەن ئىككىنچىسى لى يىپىڭ ئەپەندى. بۇ ئاز-ئاز چىقىدۇ، لېكىن ناھايىتى جانلىق پىكىر قىلىدۇ. ھازىر لى يىپىڭ ئەپەندى تۆت پارچە لېكسىيە سۆزلەپ بولدى. ئۇنىڭ تۆتىنچىسى ماۋزۇسى مۇنداق: جۇڭگو كومپارتىيەسىنى پارچىلاش ياكى جۇڭگو كومپارتىيەسىنى ئاغدۇرۇش. لى يىپىڭ شۇ تۆت لېكسىيە، بۈگۈن تۆتىنچى لېكسىيەسى 27-كۈنى. بۇنىڭدا ئاساسلىق توختالغىنى مۇشۇنداقلا بىر پىكىر. جۇڭگو كومپارتىيەسى يىمىرىلىش بوسۇغىسىغا يېتىپ كەلدى. پات ئارىدا گۇمران بولدى، ئىشىنىڭلار. لېكىن جۇڭگودا يەرلىكلەر ئۆزىنىڭ مۇستەقىل دۆلىتىنى چاقىرىق قىلىدۇ ياكى ئۆزىنىڭ مۇستەقىل دۆلىتىنى قۇرۇشقا ئالدىرايدۇ. بۇ ئادەم تەھلىل قىلىپ، ئۆزىنىڭ پىكرى ۋە كۆز قاراشلىرىنى ئوتتۇرىغا قويۇپتۇ. جۇڭگودا ئۆزگىرىش بولسا دەيدۇ، ئۈچ خىل يول بىلەن بولىدۇ دەيدۇ. بىرى، خەلقنىڭ نامايىشى ياكى ئۆزگىرىشى ئارقىلىق بولىدىغان ئۆزگىرىش. ئىككىنچىسى، ھەربىي قىسىمدا نارازىلىقتىن پەيدا بولىدىغان ئۆزگىرىش. ئۈچىنچىسى، ئوردا ئۆزگىرىشى ياكى پارتىيەنىڭ ئىچكى قىسمىدىكى ئۆزگىرىش. مۇشۇ ئارقىلىق سىياسىي ئۆزگىرىش، خەلقنىڭ ئۆزگىرىشى، ئارمىيەنىڭ ئۆزگىرىشى، جۈنبيەن، مىنبيەن، جىڭبيەن. مۇشۇ ئۆزگىرىشلەر ئارقىلىق جۇڭگودا ئۆزگىرىش بولىدۇ دەيدۇ. چۈنكى ھازىر زىددىيەتلەر مۇشۇ رېئاللىقنى، مۇشۇ ھالەتنى، مۇشۇ تارىخىي دەقىقىلەرنى كۆرسىتىپ بېرىۋاتىدۇ دەيدۇ لى يىپىڭ ئەپەندى. ئەگەر ۋەزىيەت بىلەن بىرلەشتۈرۈپ تەھلىل قىلىدىغان بولسا، ئەھۋال ھەقىقەتەن شۇنداق. ئاخىرىغا كەلگەندە لى يىپىڭ ئەپەندى نېمە دەيدۇ؟ مەسىلەن، گاۋ باۋشىڭ، شىتاۋ قاتارلىق ئادەملەر جۇڭگودىكى مىللەتلەر مەسىلىسىگە ھازىرغىچە ئېغىز ئاچمىدى. ئۇلار مۆتىدىل سۆزلەپ كەلدى دېگەندىمۇ، ئاندا-ساندا ئوبيېكتىپ خەۋەر قىلىش بىلەنلا چەكلەندىكى، چېقىلمىدى. مەسىلەن، تىبەت مەسىلىسى قانداق بولىدۇ؟ شىنجاڭ مەسىلىسى، ئۇيغۇرىستان مەسىلىسى قانداق بولىدۇ؟ بۇ توغرىدا سۆز ئاچمىدى. ھازىر لى يىپىڭ بۇ ئەپەندى بۇ توغرىدا تۆت-بەش قېتىم ئېغىز ئاچتى. بۈگۈن نېمە دەيدۇ دېسىڭىز، مۇنداق دەپتۇ. بىرىنچى، ئۆزگىرىش بولىدۇ. ئۇنىڭدىكى ئاساسلىق بىر تېماتىك ئىدىيىسى، بۇنىڭغا بىر تەرەپتىن ھەيران قالىسىز، بىر تەرەپتىن شۇنداق بولۇشنى ئۆزىڭىز خالاپ قالىسىز، ۋەتەنداش. نېمە دەيدۇ؟ جۇڭگودا ئەمدى مىللىتارىستلار يېغىلىقى دېگەن يېغىلىق بولمايدۇ. بۆلەك-بۆلەككە، كوچا-كوچا، نوچى-نوچى بولۇپ باش كۆتۈرۈپ ئوتتۇرىغا چىقىۋېلىپ، قوراللىق ھەرىكەت قىلىدىغان مىلىتارىستلار يېغىلىقى، مىلىتارىستلار ئۇرۇشى دېگەن ئۇرۇش بولمايدۇ دەيدۇ. چۈنكى دەيدۇ، ھازىر زامان ئۆزگىرىپ كەتتى دەيدۇ. ئۇ ۋاقىتلاردا تارىخنىڭ شۇ دەۋرلىرىدە، مەسىلەن، 20-يىللاردا، 20-ئەسىرنىڭ، ئۇ چاغدا قولىمىزدىكى نەرسە سوك، خالتىمىزدىكى نەرسە سوك، قولىمىزدىكى نەرسە مىلتىق دەپ ئۇزۇن سەپەرنى باشلىغان ئىدۇق. ئۇ ئىشلار تۈگىدى. ھازىر راكېتا تاغدىن تاغقا، باغدىن باغقا ئۇچۇپ يۈرۈۋاتقان زاماندا جۇڭگودا مىلىتارىستلار يېغىلىقى يۈز بەرمەيدۇ دەپ ھۆكۈم قىلدى بۈگۈن. ئۇنىڭ ئىككىنچى سەۋەبى، مىلىتارىستلار يېغىلىقىنىڭ يۈز بەرمەيدىغانلىقى توغرىسىدا ئىككىنچى سەۋەبى، ھازىر چەت ئەلدىكى دۆلەتلەر، يەنى سودا، تىجارەت قىزىغان بىر دەۋرلەردە، ئىقتىساد بىر-بىرىگە تايىنىپ قالغان بىر دەۋرلەردە بۇنداق ئىشنىڭ يۈز بېرىشىنى، مەسىلەن، جۇڭگونىڭ ئىچكى قىسمىدا مىلىتارىستلار يېغىلىقىنى قوللاش، بۇ مۇمكىن ئەمەس. چەت ئەلدە ھەر قانداق بىر دۆلەت ھازىر بۇ مىللىي تارىخچىلارنى قوللايدىغان ئىش بولمايدۇ دەيدۇ. شۇڭا ئۇلار قوللىمىغانلىقى ئۈچۈنلا جۇڭگودا مىللىي تارىخچىلار باش كۆتۈرۈپ چىقالمايدۇ. ئۇنىڭ ئۈستىگە ھازىرقى جۇڭگودا مەيلى ئاڭلىق بولسۇن، مەيلى ئاڭسىز بولسۇن، خەلق پۇقرا بۇ مىللىي تارىخچىلارنىڭ باش كۆتۈرۈپ چىقىشىنى ھەرگىز قوللىمايدۇ دەيدۇ. بۈگۈنكى جۇڭگو خەلقى مىللىي تارىخچىلارنى قوللىمايدۇ. تارىختا قوللىغان ئەگەشكەن بولسا، بۈگۈنكى جۇڭگو خەلقى مىللىي تارىخچىلارنى قوللىمايدۇ دەپ ئۈزۈپ ئېيتتى. مەن بۇ كىشىنىڭ تەھلىلىنى سىلەرگە يەتكۈزدۈم، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدى بۇ تارىخنىڭ ئۆزىدىكى ياكى رېئاللىق، رېئاللىق ئاخىرلاشقاندىن كېيىن پەيدا بولىدىغان تارىخ دەيلى. مۇشۇلارنىڭ ھەممىسى قوشۇپ كەلگەندە مۇشۇنداق يۈز بېرىدۇ دەپ ھۆكۈم قىلدى. لېكىن بۇنىڭدىكى ئەڭ ئاساسلىق بىر كۆز قاراش بۈگۈن مەن سىلەرگە يەتكۈزىدىغىنىم. بىز تىنچ يول بىلەن ھەل قىلايلى. مەركىزىي ھۆكۈمەت تۈگەپ كەتكەندىمۇ، مەركىزىي ھۆكۈمەت تۈگەپ كەتمەي، ئۆزى بىر تەرەپ قىلىشقا مەجبۇر بولغاندىمۇ، تىنچ يول بىلەن ھەل قىلايلى. بىرىنچى قېتىمدا بىز ليەنباڭ فېدېراتسىيە بىلەن ماڭايلى دەيدۇ. لى يىپىڭ ئەپەندىنىڭ تەشەببۇسى بىز ليەنباڭ فېدېراتسىيەنى قۇرۇپ بولغاندىن كېيىن، بۇ مىللەتلەرگە، مەسىلەن، تىبەتلەرگە، خوڭكوڭغا، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا ناھايىتى كۆپ ئېتىبار بېرەيلى. بۇ ئېغىزدىكى قۇرۇق گەپ بولمىسۇن، يالغان ياۋىداق بولمىسۇن، ئالداشنىڭ باھانىسى بولمىسۇن. ئەمەلىيەتتە ئىقتىسادىي جەھەتتە، سىياسىي جەھەتتە، مائارىپ، مەدەنىيەت جەھەتتە، زادى ئىنسانغا كېرەك بولغان ھەر قايسى ساھەدە بىز بۇ رايونلارغا ئىنتايىن زور ئېتىبار بېرىشىمىز كېرەك. ياكى نېمە تەلەپ قىلسا، شۇنى بېرىشىمىز كېرەك. شۇنىڭ بىلەن بىز فېدېراتسىيە شەكلىنى قوللاپ قېلىشىمىز مۇمكىن. شۇنىڭدا قېلىشىمىز مۇمكىن. ئىككىنچى ئېھتىماللىق دەيدۇ. ئەگەر بۇ مىللەتلەر، مەسىلەن، بۇ 70 يىل جەريانىدا خىتاينىڭ ھۆكۈمرانلىقى بۇ مىللەتلەرنى جېنىدىن جاق تويغۇزۇۋەتتى دەيدۇ. بۇ مىللەتلەرگە ھازىر نەزىرى قارايدىغان بولساڭ، ھەرگىز سېنىڭ ليەنباڭلىرىڭ، فېدېراتسىيەلىرىڭ، يەنە بىر نېمىلىرىڭ، مەسىلەن، ئۆلكە دەرىجىلىك مۇناسىۋەتلىرىڭ ۋە ياكى ئۇنى بېرىمەن، بۇنى بېرىمەن دېگەن قۇرۇق ۋەدىلىرىڭگە ئەمدى بۇ مىللەتلەر ھەرگىز ئىشەنمەيدۇ دەيدۇ. شۇڭا بۇلار يەنە قايتا ئورنىدىن قوپۇپ، بىر نېمە تەلەپ قىلىپ، بىز بۇ نېمە، فېدېراتسىيە دېگەنگە كىرمەيمىز دەيدىغان بولسا دەيدۇ. ئۇنداقتا مەرھەمەت، ئۇلارغا كونفېدېراتسىيەنى تەقدىم قىل دەيدۇ. ئەمدى بۇ يەردە لى يىپىڭنىڭ ئېيتىۋاتقان كونفېدېراتسىيەسى نېمە؟ فېدېراتسىيە ئۆلكە دەرىجىلىك مۇناسىۋەت. كونفېدېراتسىيە بۇ دۆلەت بىلەن دۆلەت ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت. لى يىپىڭ نېمە دەيدۇ؟ فېدېراتسىيەگە ئۇنىمىسا، كونفېدېراتسىيە، يەنى دۆلەت بىلەن دۆلەت ئوتتۇرىسىدا مۇناسىۋەتنى بېرىشىڭ لازىم. دېمەكچىكى، ئۇ مۇستەقىللىق جاكارلايمەن دېسە، رۇخسەت قىل دېدى. مىسالغا مەن ساڭا كەلتۈرەي، سىنگاپورغا قاراپ باق دېدى. مالايشىياغا قاراپ باق دېدى. دوپپىدەك دۆلەتلەر. دوپپىدەك دۆلەتلەر بىر ئىككى تۆت تال ئادىمى بار، شۇ نوپۇستا شۇ دۆلەتلەرنى قۇردى دېدى. سەن بۇنى قويۇۋەت، ئۇ دۆلەت قۇرسۇن، ئۇ مۇستەقىللىق جاكارلىسۇن. يەنە سەن بىلەن چېگراداش دۆلەت بولۇپ قۇرۇلغان بۇ دۆلەتلەر ھامان بىر كۈنى ياكى سەندىن ئۇ ياردەمنى تەلەپ قىلىدۇ، ياكى سەن ئۇنىڭدىن بۇ ياردەمنى تەلەپ قىلىسەن. بۇ ھالدا يەنىلا مىللەتلەر ئىتتىپاقى دېگىنىڭمۇ، قوشنىدارچىلىق دېگىنىڭمۇ، چەت دۆلەتلەر بىلەن ئارىلاشتى، باردى، كەتتى، دىپلوماتىيە جەھەتتە قوللىدى، قوللىمىدى دېگىنىڭمۇ ھەممىسى ھازىر بولىدۇ دەيدۇ. بۇنىڭ دېگىنى فېدېراتسىيە. فېدېراتسىيەگە ئۇنىمىسا كونفېدېراتسىيە. فېدېراتسىيە. فېدېراتسىيە بىلەن تەڭ بۇ دۆلەتلەرگە، بۇ مىللەتلەرگە بارلىق ئىمتىيازنى ئۆز مەيلىچە قويۇۋېتىشىڭ كېرەك دەيدۇ. ئەگەر بۇنىڭغىمۇ ئۇنىمىسا كونفېدېراتسىيە، يەنى دۆلەت شەكلى تەلەپ قىلىدىغان بولسا، ئۆز ئالدىغا مۇستەقىل بولۇشقا دۆلەت شەكلىنى بېرىۋېتىشىڭ لازىم دەيدۇ. بۇنى ۋەتەنداشلار قوللايسىلەرغۇ دەيمەن، ياق دەيدىغان ئادەم بولمايدىغۇ دەيمەن. چۈنكى بۇ يەردە كونفېدېراتسىيە دۆلەت شەكلىنى ئېتىراپ قىلسا، ئۇنىڭ مۇستەقىللىق تەلىپىنى ئېتىراپ قىلىسەن دېگەن يەرگە يەتتى. مېنىڭ بۈگۈن سىلەرگە سۆزلەيمەن دېگىنىم ھازىر لى يىپىڭ جۇڭگونى پارچىلاش ياكى ياق، جۇڭگو كومپارتىيەسىنى پارچىلاش. ھازىر ئۇ جۇڭگونى پارچىلاش دېگەن ئىسىمنى ئېغىزدىن چىقارمىدى، جۇڭگو كومپارتىيەسىنى پارچىلاش. ھازىر شۇ نۇقتىدا سۆزلىگەن سۆزى، لېكسىيەسى بۈگۈن شۇكەن، سىلەر قېنى تەسەۋۋۇر قىلىپ بېقىڭلار، فېدېراتسىيە نېمە؟ ئۆلكە دەرىجىلىك مۇناسىۋەت نېمە؟ كونفېدېراتسىيە نېمە؟ دۆلەت شەكىللىك ياكى دۆلەت دەرىجىلىك مۇناسىۋەتلەر نېمە؟ شۇنداق بولغاندا ئۇنىڭ ئاخىرقى شوئارى شۇ بولدىكى، لى يىپىڭنىڭ، مانا سىز بۇنىڭ قوشۇلىسىز، سىز ئالقىشلايسىز، ۋەتەنداش. بىر-بىرىمىزنى قىرغىن قىلمايلىق. بىر-بىرىمىزگە زومىگەرلىك قىلمايلىق. بىر-بىرىمىزنى بوزەك قىلىدىغان ياكى، يەنى ئانىي تاپىدىغان ئىشلارنى قىلمايلىق. ھازىرقى دۇنيا بۇنداق ھەرىكەتلەرنى كۆتۈرەلمەيدۇ، قوبۇل قىلالمايدۇ. بۇنىڭ ۋەيرانچىلىقى جۇڭگو بىلەن ياكى شۇ مىللەتلەر رايونى، شىنجاڭ، تىبەت، خوڭكوڭ دېگەن رايون بىلەنلا كەتمەيدۇ. پۈتۈن دۇنياغا بېرىپ تەسىر كۆرسىتىدۇ. شۇڭا بىز تىنچ يول بىلەن مۇشۇ شەكىلدە، ئۇلار نېمە دېسە شۇنى بېرەيلى. قورقۇپ كەتمە، قېچىپ كەتمەيدۇ. سىنگاپورغا قارا، مالايشىياغا قارا، سەن بىلەن مۇناسىۋەت قىلىۋاتىدىغىنى. ناھايىتى كەس ئارتۇق يېرى ئۇلارنىڭ بايرىقى بار. نېمىش چىدىمايسەن بۇ بايراق؟ ئۇلارنىڭ بايراق چىقىرىشىغا، بايراق كۆتۈرۈشىگە نېمىش چىدىمايسەن؟ بۈگۈن خىتاي دېموكراتلىرىدىن لى يىپىڭ ئەپەندىنىڭ سۆزلىگەن سۆزىنى مەن سىلەرگە ئەينەن يەتكۈزدۈم، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. سىلەر ئەندى مۇھاكىمە قىلىپ، ئۆزۈڭلار تەسەۋۋۇرۇڭلاردا بۇنى سېزىپ بىلىپ بېقىشىڭلار مۇمكىن، ۋەتەنداشلار. لېكىن مۇشۇ 3 كۈن ئىچىدە جىملىق، جىملىق تۇرۇۋاتىدۇ، جىملىپ تۇرۇۋاتىدۇ، يەنى جىمجىت تۇرۇۋاتىدۇ، سۈكۈتتە تۇرۇۋاتىدۇ. بۈگۈن 29 بولسا، 2 كۈن قالدى دەيلى. خوڭكوڭدا جۇڭگو كومپارتىيەسى دۆلەت بىخەتەرلىكى قانۇنىنى ئىجرا قىلامدۇ؟ قايسى شەكىلدە ئىجرا قىلىدۇ؟ بەلكى بۇنىڭغا جۇڭگولۇقلارلا ئەمەس، ھازىر پۈتۈن دۇنيا دىققەت قىلىپ تۇرۇۋاتقان بىر تېماتىك مەسىلىدۇر، ۋەتەنداش.